بقالسنبر بتكاو زخبرلنا مسللن بيرو سلامن ጸጥታን ትግራይ መግለጺ ግዚያው መምሕዳር ትግራይ ኣብ ጉዳይ መምላስ መከላኸላ ሓይሊ ናብ ናይ ቀደም ድፋዕ ኣብ ትግራይ ህወሓት ብጥይትን ስልትን ክወቃዕሎ ገምጋም ብልጽግና ሓቀኛ ጀጋኑ ሕሪኦም ሰላምዩ ዶክተር ቴድሮስ አድሓኖም ሰላም ኣብ ኩሉ ኩርናዕቲ ዓለም እትርከቡ ተኸታተልቲ መደብና ዜናታት ዝዕለት በርስተ ዜና ፈሊምና ናብ ዝርዝሮም ክነስግረኩም نحنا كم تجارو أب حدا كنودب كنقالسن مسؤولات كنكون زجبرنا أورا مخنيات مسرتها والربحان بهجن حزب تجري مبرك هالوانين أين برنان حزيخون نقصالون أي هلونا نزونيو زخنا حيلين خشكمهم زخودو حدا جات تشكمنا كلهم عينة مسوات النتنا خفلنا بصنعات طويل نزلنا كم زلنا حبو سنينا هنكسلن كنقالسن زجبرنا زلوا مستردما أتي نولدتات الناتورارس هزمت نتقراوي منتن هزبن زهبو زلعالي كبرون بوتانيو كاب هزباو علامة استحنقتو دم بتقارن تقراوي النتن بزخوانا مخنيات شتتن تيلكا زنبركا قدلتي قول انتواننبر أبو كدمي تقارو جيجنن نتحيزكا مغطال أي كالن ناتكاس لزي كوانا كابزي مسارتاو حق زي بموقاس أبزي وان كم سراوي تقراي فتاون سلان كفلتلنا النجيلي نقرات حدا حزب تግራይ ከቢድ መስዋዕትነት ከፊሉ ዘረጋገጾም መንነቱ ኩሎም ብሔራዊ ክብርታቱን መረበቱን ተመንጢሉ ኣብ ከቢድ ናይ ህልውና ሓደጋ ወዲቑ ከም ዘሎ ንኹሉ ግልጺ ኣብ ዝኾነሉ ዘለዋን መመረጽ ዝሓደጋ ብሰላማዊ መንገዲ መፍትሕ ይብል كلاي نسلام كبال كبرخا مننتكان لالاونتكان ግዛትካን መረበትካን ሓሊፍካ መሃብግን ትማሊ ኣይግበሮን ሎሚ ይኹን ጽባሕውን ክገብሮ ጽበ ወገን እንታልዩ ዘይኸውን ዘይጭበጥን ሕልሚ ይብል ስለዝኾነ በኽቡር መስዋዕትነት ዝተረኸበ ውዕሊ ስምምዕ ፕሪቶሪያ ነቲ ስምምዕ ዝፈረሙ ሕጋዊ ኣካላት ብምምንጣል ንውልቀ ሰባት ብምሃብ ናብ ሓደጋ ክወድቕ ምግባር ሓድነት ህዝቢ ትግራይ ብምክፍፋል ትግራይ ክትዳኸም ነንባዕልኻ ክንታኾስ ዝዓለም ባጀትን ሰብን መዲብካ መስራሕ ነትግራይ ብኹሉ ዓጺኻ ብቴክኖሎጂን በዝሒ ሰራዊት ጋዕገል ጠምን ኣጽዋርን ብምፍርራሕ ክትንብርካ ከምምኳር ተወሳኺ ህልቂት ምዕዳም እምበር ህዝቢ ትግራይ ምስዓር ኣይከኣልን ይብል بحافشة تصابوا الدوم والوعلي بريتيريا بمتحس استقبر نايدرون دبداب سراويتين قاعقل تأمن أجيب كاتجري نهم خباب من كسقاس سلامتات عزواتات قلوعنا يكينات أواج مخان قلتي سلزخنا كم سراويت نايمودات على منا حق من قستاو جزات حد النتجري من رجاز استفناقلا أبتحت ورر تزساق ظل هزبنا وحشنا تترجاجيتنا مربطو كمل لسن كنبرن مثل عرسو سنة بمرجاز زلا أو حسنا هزب جهاد مقبار سلزخنا زين تزي ترجاجت عد قصفة سراويت كم زي لك في التي جبايبل حزونا انتقنا بحيلك عفان زد الله زل حتى هزب تجري إنكم مفتحي سلامون قلتوا فنكون الناس وعنا تعجزتنا كم فرح بمقدار كقص المقبار جن صغاي هزبنا بمنوح نهلكيت المصباي زي جبو مخانو عبزع منا اللقنتاتنا ركبيلو جيجننا تولك أتجارا لينا باورو دماء ملا سراويتنا بعلوانو هزب تجري بمخانو حزون كم تمالي أبغون هزب تطويل كاب مكات دليتن بهجن هزب تجري معوات تاريخ واحد راكوين الليبل كاب زحلفو اتزر أزلو نايول كسبات كدعتن أبزي داس كم سعسعن كاب وردتن تنبركا خناتن حلفو أبعق مسألة طرت بلزو سخنا قري اللي انطرح زي كونا وشتاو طريتنا كم مرقات حلفو أبعق مختنا زقودلو نقري اللي نيلو سلازخنا بزتفلا لي مخنيات أبدق استفات هزب تجري تسلفكم أكلاتنا نبر بوتاهم نختم لسن تنصو عناي تاريخ تحت التكيت خونو كابزلنا صنع عمنت بمقاسيبل بيرو سلامن تصدتان تجري 14 لكاتي تكلتشن 10 تنجز مغلام مجلسي جزياو من محدار تجري أبز غربا معلتات فيدرال منجسي سراويت مكالغال إثيوبيا ناب تجري كأتو تزاز كم زوردن جزياو من محدار تجري ون أبناء قدم كامبتات سمين إزيك سفر كم تسمع مع انتجيرو باستفلالي أجباباتي نزحلو إزي كم زي زمسل استتأممن جوين حبريتا ويكا ميس إنفورميشن أند ديس إنفورميشن أب حبرت سبنا نيموزع استراتيجي منش يخون كساخ عزتد ليش التوجل زخينو اتزن الزحزلو حبريتا جن فتصوم حاسوت مهانو جزياو من محدار تجري كجلس يدليلهم هوحات بطيتن سلتن كوكعلو جم بلصقنا هوحات نتصيل كاب موقع حزب تجري اب غن بلصقنا كسلف مغباري كالي كبل
ፓርቲ ብልጽግና ኣብ ዘሳለጠ ዋዕላ ገሊጹ ኣሎ። እቲ ፓርቲ ከም ዝገምገሞ ኣብ ገጠር ትግራይ ዘሎ ሓረስታይ ገሊኡ ብሽም ደቁ ገሊኡ ከዓ ብኔትወርክ ኣብ ጽላል ውድብ ሕወሓት ክዓስል ተገይሩ እዩ ዝበለ እቲ ውድብ በአንጻሩ ኣብ ከተማ ዘሎ ህዝቢ ለውጢ ደላይ ንሕቶታት ሰናይ ምምሕዳርን ልምዓትን እንተተመሊሶም ንብልጽግና ድጋፉ ዝህብ ደላይ ሰላምን ለውጥን ህዝቢ ተፈጢሩ እዩ ክብል ገምጊሙ ኣብ ትግራይ ፍሉይ ናይ ቃልሲ ኣንፈት የድሊ ዝበለ ብልጽግና ንተቃወምቲ ፓርቲታት ድጋፍ ብምሃብ ብልጽግና ዝመርሖ ፖለቲካዊ ኢኮኖሚ ንምፍጣር ብህፁፅ ክትግበር ኣለዎ ክብል ገሊጹ ኣሎ። ህዝቢ ትግራይ ንብልጽግና ከይቕበል ዝተገብረ ብፕሮፓጋንዳ ህወሓት ጥራሕ እንተይኮነ ኣብቲ እዋን ኩናት ብዝተፈጥረ ስሕተት ብምዃኑ እዚ ጌጋ ክድገም የብሉን ክብል ኣንፈት ኣቐሚጡ ህወሓት ፋኖን ቀንዲ ውሽጣዊ ጸላእቲ ስልጣን ብልጽግና እዮም ዝበለ ትገምጋም ካብ ኤርትራ ንምንጻል ህዝቢ ኣምሓራን ትግራይን መሓዝ የድሊ እዩ ክብል ገሊጹ ኣሎ። መረጻ ትግራይ ብዓወት ብልጽግና ንምክንኻን ፈለማ ኔትወርክ ህወሓት ክበጣጠስ ኣሎ ህወሓት ብብልሓት ክሰዓር ኣሎ ዝብል ገምጋም ከም ዝተወሰነ እውን ወሲኹ ሓቢሩ ኣሎ። ካብ ትግራይ ተደፊኦም ዝወፁ ደገፍቲ ብልጽግና ተጋሩ ኣብ ኩናትን ልምዓትን ክመርሕዎ ንጹር ትልሚ ክወፀሉ ከም ዝተሓበረ እውን ኣንፊቱ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዝተዋህቦ ተልእኾ እውን ኣየዕወተን ሽምግልናን ጸቕጥን ይበዝሕ እንተኮይኑ ኣመራርሓ ህወሓት ብዝበለፀ ንምክፋል ካልእ ሰብ ዝቕፅል ፕረዚደንት ንምግባር ሓሳብ ከም ዝተለዓለን ተመዛበልቲ ንምምላስ እውን ነቲ ብኣምሓራ ዝዝወር ምምሕዳር ብምፍራስ ምክልኻል ሃገር ዝመርሖ ናብ ሬፈረንደም ዝወስድ ምትዕርራይ ክግበር እውን ኣንፈት ከም ዝተቐመጠ እቶም ምንጭታት ገሊጾም ኣለዉ። ኣብ መወዳእታ ዜናና ሓቀኛ ጀጋኑ ሕሪኦም ሰላም እዩ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ነዚ ዝበሉ ትማሊ ረፋድ ኣብ ዘቕረብዎ ጻውዒት ሰላም እዩ። ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ትማሊ ረፋድ ኣብ ገጽ ማሕበራዊ መራኸቢ ፌስቡክ ኣብ ዘሕለፍዎ ጽሑፋዊ መልእኽቲ ከስቢ ኩናት ሞት ህልቂት ምምዝባልን ጥሜትን እዩ ክብሉ ገሊጾም ጸገማት ኣብ ፖለቲካዊ ልዝብ ክፍትሑ ዝጸውዑ ዶክተር ቴድሮስ ሓቃውን ጀጋኑን ሕሪኦም ሰላም እዩ ስለ ዝኾነ ንሰላም ዕድል ንሃብ ክብሉ ብቋንቋ ኣምሓርኛ ብዝጸሓፍዎ መልእኽቲ ገሊጾም እምበር ከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት ዝዕለት ኣብዚ ከንቢትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኽ ትግራይ